الرحيم بسم الله الرحمن الرحيم قف لم بشقل قف لم تشكل يا كرا زبر يا يا خرا زبر يا قل يا قل يا حمزة يا زبر أي حمزة يا زبر أي يا بش يو يا بيش يو أيو أيو قل يا أيو قل يا أيو ها لم زبر هل حرم زبر هل كف كرا زبر كا كف خرا زبر كا هل كا هل كا فاذر في فازر في را واو بش رو روى بشرو هل كافرو هل كافرو نون زبرنا نون جبرنا هل كافرون هل كافرون قل يا أيها الكافرون قل يا أيها الكافرون لم ألف زبر لا لم ألف زبر لا حمزة عين زبر أع همزة عين جبر ع لا أع لا ع با پیش بو با پیش بو دل پیش دو دل پیش دو بدو بدو لا أعبد لا أعبد ميم ألف زبر ما ميم ألف زبر ما تا عين زبر تع تا عين جبر تع ما تع ما تع با پیش بو با پیش بو ما تعبو ما تعبو دل واو پیش دو دال و پیش دو ما تعبدو ما تعبدو نون زبرنا نون جبرنا ما تعبدون ما تعبدون لا أعبد ما تعبدون لا لا أعبد ما تعبدون واو زبر و واو زبر و لم ألف زبر لا لم ألف زبر لا ولا ولا حمزة نون زبر أن همزة نون جبر عن تا ميم پیش تم تامين بشتم أنتم أنتم ولا أنتم ولا أنتم عين خرا زبر ع عين زبر ع با زر بي بدر بي عابي آبي دال واو پیش دو دال و پیش دو نون زبرنا نون جنا عابدون عابدون ولا أنتم عابدون ولا أنتم عابدون ميم ألف زبر ما ميم ألف زبر ما حمزة عين زبر أع همزة عين جبر ع ما أع ما ع با پیش بو با پیش بو دل پیش دو دل پیش دو بدو بدو ما أعبد ما أعبد ولا أنتم عابدون ما أعبد ولا أنتم عابدون ما أعبد واو زبر و واو زبر و لم ألف زبر لا لم ألف زبر لا ولا ولا حمزة زبر أ همزة زبر أ نون ألف زبر نا نون ألف زبر نا ولا أنا ولا أنا عين ألف زبر ع عين ألف زبر أ با زر بي بدر بي عابي آبي دال ميم দুই পেশ দুম دال من بيدم দাল মিম দুই পেশ দুম دال من دوي بيدم عابدم عابدم মিম আলিফ জবর মা
Mim alif zawar ma. Abidum ma. Abidum ma. Ain zabar a. Ain zawar a. Ba ta zabar bat. Ba ta zawar bat. Abat. Abat. Ta mim dui pesh tum. Ta mim pesh tum. Abattum. Abattum. Wala ana abidum ma abattum. Wala ana abidum. Wala ana abidum ma abattum. Wala ana abidum ma abattum. Waw zabar wa. Waw zawar wa. Lam alif zabar la. Lam alif zawar la. Wala. Wala. Hamza nun zabar ang. Hamza nun zawar an. Ta mim pesh tum. Ta mim pesh tum. Antum. Antum. Wala antum. Wala antum. Wala antum. Wala antum. Ain kara zabar a. Ain kara zabar a. Ba zirbi. Ba zirbi. Abi. Abi. Dal waw pesh du. Dal waw pesh du. Nun zabar na. Abiduna. Abiduna. Wala antum abiduna. Wala antum abiduna. Mim alif zabar ma. Mim alif zabar ma. Hamza ain zabar a. Hamza ain zabar a. Ma a. Ma a. Ba pesh bu. Ba pesh bu. Dal pesh du. Dal pesh du. Ma a'budu. Ma a'budu. Wala antum abiduna ma a'bud. Wala antum abiduna ma a'bud. Lam zabar la. Lam zabar la. Kaf mim peshkum. Kaf mim peshkum. Lakum. Lakum. Dal ya zirdi. Dal ya zirdi. Nun peshnu. Nun peshnu. Dinu. Dinu. Kaf mim peshkum. Kaf mim peshkum. Dinukum. Dinukum. Lakum dinukum. Lakum dinukum. Waw zabar wa. Waw zabar wa. Lam zirli. Lam zirli. Wali. Wali. Ya zabar ya. Ya zabar ya. Waliya. Waliya. Dal ya zirdi. Dal ya zirdi. Nun zirni. Nun zirni. Waliya dini. Waliya dini. Lakum dinukum waliya din.